معلاتكم ويدما حضراتكم قالهم مساين دحرالكم دما معلاتكم يزبلكم. Today we will continue about possessive pronouns again. We will discuss about possessive pronouns. We will do more examples. The continuation from previous videos. ሕጂ ብዛዕባ ዋንነት ክንዳ ኣስማቲና ንምሃር ዝያዳ ኣብነታት ክንሰርሕ ኢና زيادة أبناتات كنسرحنا سخاتكم دوما بتصمونا كتسمعني تسفى قبر ناتا قبع نايماني ناتا انتاي لكم ناتا مالت مالتيو ناتا مالتيو سو قبع جن زي نمدماتو كبد بلاي رايو قبع أين بلنا سزي نمتينا نوصل زي نبزد نسزي ترانسفورم نقوله قبعة هر هات قبعة ناتا قبع أوكي نزي أدمان رأي ناتا توم سعري دمبه which means I wanted to say they are lone ناتا توم سعري دمبه ويدما feminine تخوينا دما ناتاتن تخوينا دما سعري دمبه حرب دك نسير زاربالخو ناتاتن سعر دمبه ناتاتهم سعري دمبه زي سعر نايمني سعر دمبه اتوم ناتاتهم مالتي سعر دمبه اتوم زي اتوم تاي مالتي ناتاتهم لك خمزي ابزي تايلنا ناتا مالتي equivalent ناتاتهم تيلنا دما اتوم مالتي بدحريت نحر غيرنا اتوم نقبرو دمبه اتوم سعري دمبه اتوم ناتاتن سعر دمبه سعري دمبه نايمن يسرا اتن ناتاتن مالتي ناتاتن زي ناتاتن بمتايتك باتن سعري دمبه اتن اوكي they are lone قصينا لما ناتو كرافاتا ناتو دما انتايلنا مالتي is ناتو كرافاتا نايمني ناي كرافاتا his tie أبز دما خمس قبل دلي let's say this one بزح جزء ناتا معلتها تاريخ مالتي هير دايري معلتها تاريخ مالتي ناتا معلتها تاريخ حجي ناتا بمتى تكا ناتا معلتها تاريخ ناتا تاريخ انتاي وسخلا انتاي مالتي لنا ناتا مالتي جن تاريخ إلنا يكوننا ندمصو زي خ يخون مالتي سلازي معلتاوي تاريخا كمزي صوت منشي كنفلطو لنا اتي ادما مصادما كنفلطو لنا معلتاوي تاريخا هير دايري معلتاوي تاريخا هير دايري ناتاتهم خلبي اذا خلبون كلبي خ تكون زلا from my تايز بالكا تعزب تيزر اخوا ناتاتهم خلبي كلبي اخلاباتينا نمر اكلاباتين بلنا ولا خنا بازحو تخينا سيزا انا بو مسرت يزخيد كلبي لنا اكلاباتيو خلبتي لنا كن اخلاباتيو سلازي بس خنردو حدا غيزي تباترن بعلنا نفرسينا دحرجيغا خوينو يفرسيو مخنياتو كتبازحو خلا خديخا ناب ادجكتيف كتقيرو خلا خديخا ناب زخونه تي قال تمسرتو خطف يبلون سلازي بزغيرنا نرغاغصو مالتي كمي غيرنا نرغاغصو خم خانو كنربحو خلنا اخلابات سلنبل نغر مغديزي ناتاتهم خلبي نايمن يسو ناتاتهم تايلنا ناتاتهم مينس اتوم بدحريت اندحرك مص خوينو ناتاتهم مينس اتومي حجي خلبي نايمن ناي اتومي ناتاتومي مالتي كلب ناتاتومي نانبل زلنا جن بقدميت كتمص خلا ناتاتهم كلبي تخون بدحريت كتكون كلا جن اتا خلبي زمتاي تسعب اتوم بناتاتوم ايكونتم باتوم خلبي اتوم so common mistakes يلبزي كلبهم نبلينا زكوناتهم كلبهم يتلنا سي حدا غيزي ناي بزحات كلب نزارب زلنا خويني دي سمعنا زي هون حجي خخ قبرلني قريتا كرما صني حسي سلمنتاي او انتلتي لغرفا زياد ما خخ تكون الله زرعنايو اندحر رينا كله بقدميت نابنت قاليو ميستيكس غبركو بدحريت كوريكت غبرو خيله سيزنات ناي قدميت ديكونكو نتقول كيزي كوركشن
ንገብሮ ኢና ክንሪኦ ዘለና ሶ ኮመን ሚስቴክ ኣሎ እዚ ከልበን ወይ ከልቦም ይኮ ዝናቶም ከልቦም እዩ ገለ ክንብል ከለና ናይ ሓደ ሰብ እዩ ንሓደ ናይ ዓቢ ሰብኣይ ሶ ናይ ኣቦይ ቴድሮስ ከልቢ እዩ ከልቦም እዩ ናይ ደይ ዛፉ ወይ ድማ ናይ ደይ ማዕራፍ ከልበን እዩ ንብል ማለት እዩ ስለዚ እቲ ከልቢኣተን ናይ ብዙሓት ምዃኑ ከልቢኣቶም ድማ ናይ ብዙሓት ናታቶም ከልቢ ናታተን ከልቢ hope ተረዲኣትኩም ትከውን so that means their dog we are saying their dog ኣብዚ ንሄትልኩም ሕጂ ኣራቢሐን ዘያ ናታቶም ኣኽላባት ናይ መን ናታቶም እዮም ምሽ ኣኽላባት ኣቶም ንብል ማለት እዩ ኣኽላባት ኣቶም እዛ ትኣ ድማ እንታይ ተባሂልና ትራንስፎርም ንገብራና ምንታይ ናብታ ተማሂርና ኢና ኣኽላባታቶም ንብል ማለት እዩ ድሕሪ ብዙሓት ኮይኖም ኣኽላባታቶም ኣብዚኣ እንታይ ኢልና ነርና ከልቢኣተን ወይ ድማ ከልቢኣቶም ኢና ኢልና ኣብዚ ግን ኣኽላባታተን their dogs ኣብዚ ድማ ማህደር ንዛረብ ማህደር ማለት his briefcase ክብል ደልየ ናቱ ማህደር ኦኬ ማህደር ናይ መን እዛ ናቱ እንታይ ኢልና ኢልና ኢና ቅድሚ ሕጂ ተማሂርና ኢና ማህደር ግን ስለዚ መብዛሕትኡ እዚ ስለ ዝረትዓና ርኡ ዘሎ ሩ ይኸውን ማለት እዩ እዚ ማህደሩ ኢልና ከዓ ነንብባ ማህደሩ ያ ነዚኣ ቀይርና ማህደርኡ ዘላ ማህደሩ his briefcase ናቱ ማህደር ናታ ተሓናቕ ማለት ድማ እንታይ እዩ her necklace ማለት እዩ necklace ተሓናቕ እዩ ዝበሃል ብትግርኛ ሶ ናታ ተሓናቕ ናታ ከዓ እንታይ ማለት ኢልናዮ ኣይንርስዓ እዚኣ ሕጂ እዚኣ ተሓናቕ ናይ መን ናታ ግን እንታይ ይንበብ ክልቲአን ቀይሕ ክገብረኒ ሕጂ እንታይ ይንበብ ክድመፅ ከሎ ማለት እዩ ክንበብ ከሎ ዘይኮነ እዚ ክንበብ ከሎ እዩ ክድመፅ ከሎ ድማ እዚኣ ትኸውን ማለት እዩ ሽዑ እንታይ ንብል ተሓናቓ ንሰምዖ ማለት እዩ እቲ ኣዳማምፃና ኣፀሓሕፋና ከምዚ እዩ ኣዳማምፃና ድማ ከምዚ እዩ ሄር ነክለስ ናታቶም ድሙ ድማ ክብል ደልየ ናታቶም ድሙ ብዛዕባ ድሙ ናይ መን እዩ ናይ ናታቶም እዩ ናታቶም ክፀሓፍ ከሎ ብድሕሪት ድማ ኣቶም እያ ትኸውን ስለዚ ድሙ ኣቶም ናታተን ድሙ ናይ መን ናይ ኣተን ድሙ ናይ ኣተን so they are cat ንብል ማለት እዩ I mean they are cat in English is they are cat so ድሙ ኣቶም ሓደ ድሙ ናይ ኩሎም ሓደ ድሙ ከምኡ ድማ ናቱ ቡታት ክብል ደልየ his boots ኣሳእን እዩ ኦኬ ናቱ ቡታት ክብል ተኮይነ ነዚኣ ድማ ነታ ቡታት እዚኣ ሓንቲ ታያ እዚኣ እውን ሓንቲ እያ ሶሪ ናቱ ቡታት እታ ናቱ እንታይ ኢለያ ማለት እያ ሶ ቡታት ግን እዛ ትኡ እንታይ ኢልናያ እያ ክትድመፅ ከላ ክትፅሓፍ ከላ ከምዚኣ ክትድመፅ ከላ ድማ ከምዚ ትኸውን ማለት እዩ ቡታቱ ትኸውን his boots let me revise them this one too okay ኣብዚያ ጀሚርና ናታ ቆብዓ ሄርሃት ናታቶም ሳዕሪ ደንበ ኣቶም ወይ ድማ ናይ ኣንስትዮ ናይ ፊሜል ዲዛረብ ንሕር ኣለኹ ድማ ናታተን ሳዕሪ ደንበ ኣተን remember ኣተን they are long ናቱ ካራቫታ ናይ መን ናይ ኣብዚኣ ግን ትቕየር የብልናን ካራቫታ ንብላ ማለት እዩ ካራቫታ ኣይኮነን please common mistake is ካራቫታ his tie ናታ መዓልታዊ ታሪክ ድማ እንታይ ኢልና ታሪክ እዩ ዝፅሓፍ ዘሎ ታሪክ ናይ መን እዩ ናታ እዩ ሄር ዳይሪ ሶ ታሪክ እዛ ናታ ታሪክ እንታይ ኢልና ታሪኻ ብድሕሪት ናታ ኢለ ኣይፅሕፍን እየ
ታሪክ ናታ ኣይብለን እየ ብድሕሪት ናታ ታሪክ ብቅድሚት ክብሎ ክእለ መዓልታዊ ታሪክ ናይ መን እዚ ናይ ኣ ሶ እዚኣ ድማ እንታይ ኣለና ኽ ኣ እንታይ ይድመፅ ኻ ይድመፅ መዓልታዊ ታሪኻ ሄር ዳይሪ ናታቶም ከልቢ ኣቶም ናታተን ከልቢ ኣተን ዴር ዶግ ሓደ ከልቢ ናይ ብዙሓት ግሩፕ ማለት እዩ ናታቶም ኣኽላባት እዚኣቶም ብዙሓት ኣኽላባት ናታቶም ማለት እዩ ናታቶም ኣኽላባት ኣቶም ንብል ማለት እዩ እዚ ናታተን ኣኽላባት ኣተን ዘሎ ድማ ኣኽላባታተን ይኸውን ኣብዚ ማለት እዩ ዴር ዶግስ ናቱ ማህደር ናይ መን ናይ ኡ ማህደሩ ኸውን ኣብዚ and his briefcase ንብል ማለት እዩ ናታ ተሓናቅ ኣ ናይ መን እዩ እንታይ ኢልና ናታ ማለት እዩ ተሓናቃ ትድመፅ ሄር ኔክለስ ናታቶም ድሙ ብዛዕባ ሓደ ድሙ ናታቶም ኢና ንዛረብ ዘለና እዚ ድሙ ሲ ናይ መን እዩ ድሙኣቶም እዩ ናታተን ድሙኣተን እያ ወይ ድሙኣተን እዩ ዴርካት ናቱ ቡታት ቡታት ናይ መን እዩ ናይ ኡ እዩ እዚ ድማ እንታይ ድመፅ ኢልና ቱ ሶ ቡታቱ ንብል ማለት እዩ his boots thank you for watching and see you in the next video